مولانا شیر شاہ سے فرمیلا یو طالب چھیرے ناس تو دریاب پغاڑے باندے لشتا اور چھے پوبو باندے دا سے لشتا ہوا دا مازدیگر ٹیم دا کنا اس یو سڑا اور سر تیرے ری دا سے پتلو نے اغسط برابر سرمایہ دار سڑا دا شجا اور سر روانہ دا پچکر روتلی دی دریاب غاڑے تا اس سے دا شجا طالب تر نیز دو سلے دا کنا طالب ترا بیا لشتا پوبو والے دا خدای قدرت تو گورا غوب شجا مختور لوئے دلے دی شجا دی پکی سو سلے ندا شجا مکر چاہتا ندا معلوم او دا سے آدھا ہماتے اوبر والو دا تقریر بے نظیر دا تروان کر خیر مشکر ایش بابا میں میڑتا ویلا کٹھباز کٹھباز مخبص روانڈا چی چشای دی اور سڑا دا دا تحرمانے خیال نکیا اور دا دا دختالی ماہتا اوبر والو دا سے تقریر شوری کر طالب خو خارک ہے ہو جی ورتیلے نچر سیسلے نبنگیسلے پلار میل دلو گکڑا ملاسلے دا سراغ طالب پدا مخ ہوا ہے قابل ہے نا طالب چی چروتنک خراب غریب کا میڑدا سے لشکی روان سس شجا روان دا لشکی جدا سے چقدمت سچ سے سڑا اڑانگ سے شجا راغلا دا لہڑا سڑی چی خسا نستا شجا پزڑا سلائی میڑ میں مرس سڑا میں مرس دا پزڑا پیٹانی شوڑی خلق پر جمع سلل جو سلل ندی چسلی روخ سڑا میں روان دغا سے دا طالب بو پلشتی ہوا للے ما تو برلو دلے ما دا کسا میڑتا اکڑا آر آگے طالبی ہوئے ما میڑ روخ موٹ روانو مرس ساڑی چوک اللہ والے انسان پر روانو خبر وارد اور تیلے وشجے مزاڑا میڑ دیا طالب والے وکنا تا گھٹنے وال خو میڑو چکا چی تا باندے میڑو میانو نو تے وہ گھٹلے طالب باندے اللہ میانو طالب اللہ وہ گھٹ چوکے نو رب دے میڑو نہیں آئے والے زاڑے قدر مندو داتا دا سے کمزوری مگورو